حيدرآباد جي راول هائوس تي سينيئر وزير شرجيل انعام ميمڻ ۽ پيپلز پارٽي اڳواڻ راول شرجيل ميمڻ پاران جشن ميلاد منعقد ڪيو ويو، جنهن ۾ مختلف سياسي سماجي شخصيتن توڙي علائقي واسين وڏي انگ ۾ شرڪت ڪئي. تقريب ۾ صوبائي وزير سيد ذوالفقار شاهه، ڪراچي جي deputy mayor Salman Murad, Qasim Siraj Soomro, M N A Syed Tariq Shah Jamot, M P A Imdad Pitafi شرڪت ڪئي. تقريب ۾ junior Malik Sikandar, deputy mayor Hyderabad Sagheer Qureshi, town chairman Badar Memon, vice chairman Syed Shafqat Hussain Shah, town chairman Tando Jam Noor Muhammad Thebo, town chairman Tando Fazal, U C chairman Haider Shah, U C vice chairman Taufiq Rajput, Ayub Mangsi, U C chairman Naeem ur Rehman Memon, Haji Shahid Junejo, Saleh Nahiyon, U C chairman Haji Sawan Khan Gopang, Awaz T V جي C E O Faiz Brohi, deputy commissioner Hyderabad Zain ul Abidin Memon, S S P Hyderabad doctor Farrukh Hussain Lanjar, Sharif Qureshi, peoples party صدر ٽنڊو ڄام سٽي عبدالمنان راجپوت، ليڊيز ونگ جي اڳواڻ زيب النساء ملاح، حاجي غلام علي گوپانگ، علي حسن هڱورجو ۽ ٻين شرڪت ڪئي. مشهور نعت خوانن الحاج صديق، اسماعيل قاري، عمير سلطاني، محمد ايوبي، دانش عطاري، حاجي اسد ايوب ۽ ٻين مشهور نعت خوانن نبي آخرالزمان حضرت محمد مصطفيٰ صلي الله عليه واٰله وسلم جي شان ۾ نعت پيش ڪري ماڻهن جون دليون کٽي ورتيون. محفل ميلاد جي تقريب ۾ عوام وڏي انگ ۾ شرڪت ڪئي، جڏهن ته عورتن جي ويهڻ جي لاء جدا انتظام ڪيو ويو هو. ان موقعي تي سيڪيورٽي جا انتظام پڻ سخت ڪيا ويا هئا. ان موقعي تي ملڪ جي سلامتي ۽ ترقي توڙي خوشحالي لاء دعائون پڻ گهريون ويون ۽ ماڻهن جي کاڌي سان خاطر تواضع پڻ ڪئي وئي.